Assalamu alaikum. Welcome back. The second lecture is about markers of pregnancy. The objective of this topic, identify the signs and symptoms of pregnancy, to determine the pregnancy test, identify the role of ultrasound in diagnosis of pregnancy, and to discuss the verification of date and uncertain date. So the diagnosis of pregnancy depends on 1. Signs and symptoms, 2. Pregnancy tests, 3. Ultrasound, 4. Verification of date and uncertain date. يعني عشان نحنا نقدر نحدد إنه هل في حمل ولا ما في، فبنعتمد على الفور بوينتس: symptoms and signs بالإضافة للpregnancy test in addition to ultrasound، بعد ذاك تأكيد تاريخ الولادة اللي بنسميه الـ EDD أو الـ Expected Date of Delivery. وفي في أحيان معينة ممكن ما نقدر نحدد فيها الـ Expected Date of Delivery، فبنلجأ لأزر تولز أو لأزر ميجرز عن طريقة بنقدر نعرف شنو تاريخ الولادة بيكون كيف، زي ما حنشوفها. So the signs and symptoms of pregnancy include missed periods. يعني في الغالب الـ pregnant ladies بيكون عندهم شنو؟ some sort of amenorrhea اللي هو secondary amenorrhea أو sub of the menstrual period. 2. Tender breast، يعني بيكون في some sort of tenderness in the breast، بيكون في ألم في البريست. Morning sickness، والmorning sickness include nausea and vomiting. Also there is some sort of hunger and cravings for certain types of food. لو بتكون الفيميل بتكون بتحس بالجوع وبكون عندها ميلان لنوع معين من أنواع الأغذية أو شنو أو الأطعمة، اللي هو cravings for certain types of food. و sometimes ممكن يكون في شنو في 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 ميلان لنوع معين من ال من ال من السبستنس اللي بتكون شنو يعني ما بصورة طبيعية أو ما بصورة regular، يعني قبل كده ما قاعد تستخدمها أو ما قاعد تكتر منها، فدي ممكن بعد ذلك تدخل لي في المشاكل بتاعت اللي هو بنسميها بالعربي كده بيسموه الوحم. يعني عندنا frequent urination اللي بيكون في some sort of polyuria. عندنا later on fetal movement are perceived اللي بيسموها ال quickening، قلنا at 18 to 20 weeks في حالة ال prime gravida اللي هو ده female she gets the first pregnancy، and in 16 to 18 weeks in multibirth في حالة ال female، قلنا لما يكون عندها قبل كده previous pregnancy فبكون ال quickening أو ال fetal movement بتحس به وبكون في مراحل مبكرة، لو ممكن في الأسبوع 16 الأسبوع 18. Also pregnancy may be confirmed with pregnancy test. In signs there is linea nigra، ولما نقول linea nigra that means there is darkening of the skin in a midline of the abdomen caused by hyperpigmentation resulting from hormonal changes usually appearing around the middle of pregnancy. يعني بكون في شكل خطوط في الابدومين of the female بيسموها linea nigra، وده as a result of hormonal changes. Increase basal body temperature sustained for over 2 weeks after ovulation، اللي بكون في زيادة في درجة الحرارة، درجة حرارة الجسم ممكن يكون شنو يستمر up to 2 weeks after ovulation، اللي هو بعد الovulation بيكون شنو ب 2 weeks. عندنا Chadwick signs، darkening of the cervix، vagina and vulva اللي بيكون في darkness في الاريس دي بيسميه Chadwick signs. عندنا Godel signs، والGodel sign it is the softening of the vaginal portion of the cervix، يعني ال vaginal part of the cervix بيكون شنو soft بيسميه Godel signs. And also there is Hagar signs، والHagar sign it is the softening of the uterus isthmus، يعني الاسthmus of the uterus بيحصل فيه برضه softening وهنا بيسميه Hagar signs. Also there is an enlargement or an enlarged soft uterus on bimanual examination. يعني لما يجي الأوبستريشن يعمل الأوبستريك examination، فبيقوم بيخط يده مثلا في الفلانك أو على الجنب اليمين والجنب الشمال بتاعت ال pregnant ladies، فبحس إنه في enlargement on soft uterus بيسموه bimanual examination. A mass arising from the pelvis after 12 weeks اللي هو بعده بيحصل growth للفيتوس، فلما يصل الشهر أو الأسبوع ال 12 فبيحصل في شنو؟ في ماس، بكون في ماس arising from the pelvis.
And also there is palpable fetal parts, audible fetal heart with Binard or Doppler ultrasound. بعد ده كل ما تقدم الحمل فممكن يحصل palpation للفيتال بارت، يعني ممكن الطبيب يتحسس الأجزاء المختلفة للفيتوس، اللي ممكن يعرف الهيد، ممكن يعرف بعدين البوتوك and so on. And also there is audible fetal heart، اللي هو ممكن نسمع اللي هو صوت نبضات قلب الجنين، اللي هو بيستخدم specific stethoscope بيسموه البينارت أو السنشي، بينارت أو سنشي، أو عن طريق الدوبلر ألتراساوند. يعني شنو الدوبلر ألتراساوند؟ اللي هو زي الألتراساوند العادي، لكن هنا بكون فيه شنو، فيه صوت بيسموه الدوبلر ألتراساوند. فدي التولز اللي ممكن يستخدمها الأوبستريشن عشان يسمع شنو نبض ضربات قلب الجنين، ويعمل اكزامينيشن عشان يعرف ال different part of the شنو of the babies. عندنا البريجننسي تيست، والبريجننسي تيست بنلقى انه البلاسينتا produces several hormones that help to sustain the pregnancy. These hormones including human chorionic gonadotropin HCG, human placental lactogene HPL and progesterone. يعني البلاسينتا of the pregnant ladies بتعمل لي secretion ل different hormones، الهرمونز فيها ال HCG وال HPL والبروجسترون. الغرض من الهرمونز دي انه عشان تعمل شنو، to sustain the pregnancy، عشان تحافظ لي على الجنين يكون inside the uterus ما تحصل له مشاكل. The human chorionic gonadotropin or HCG is the classic hormone markers of pregnancy produced by the placenta after the fertilized oocyte implants. يعني ال HCG بيحصل له secretion from the placenta بعد ما يحصل لي implantation of the fertilized egg. يعني ال egg بعد ما حصل له fertilization في الاوفم هناك ومشت عن طريق الفاليبين تيوب، حصل لها امبلانتيشن في اليوتريوس، في الحاله دي بيحصل لها سكريشن لل HCG. The second hormone known as human placental lactogen and it is a hormone produced by the placenta and involved in maternal glucose and fat metabolism and mammary gland function. يعني ده برضه other hormones بيحصل له production from the placenta، ودايما بيكون الفانكشن بتاعته بيدخل لي في الماتيرنال جلوكوز والفات ميتابوليزم، يعني بيعمل لي مينتين زي مظهر جلوكوز، لانه زي ما عارفين انه الفيتوس بيكون عنده ريكويرمنتس معينه، فعشان يكون في سبلاي للجلوكوز فلازم يكون في شنو، في ميتابوليزم معين. ان ميموري جلاند فانكشن حتى عنده دور في الميلك برودكشن اللي هو اسمه الهيومن بلاسينتال لاكتوجين. أظهر هرمون عندنا البروجسترون، والبروجسترون it is استرويد هرمون produced by the corpus luteum that and the placenta that prepare the endometrium for blastocyte or blastocyst implantation and maintains pregnancy. يعني الثيرد هرمون اسمه البروجسترون، البروجسترون ده عبارة عن استرويد هرمون، في الغالب بيجينا من الكوربس ليوتيم. لما نقول الكوربس ليوتيم يعني بيسموه بالعربي الجسم الاصفر، وده الريمينانت بتاع الفوليكلز. يعني احنا زي ما عارفين انه الفوليكلز بيدينا الاوسايت، بعد ذاك الاوسايت تتحول للبلاستوسايت، بعد ذاك يحصل لها عمليه بتاعت فيرتلايزيشن عن طريق السبيرم. ففي النهايه لما يحصل فيرتلايزيشن للاوفم الريمينينج بارت بيسموه الكوربس ليوتيم، والكوربس ليوتيم ده بيكون بيدينا البروجسترون. الفانكشن بتاع البروجسترون انه يعمل لي prepare the endometrium for blastocyte implantation and maintain pregnancy، يخلي البطانه بتاعت الرحم يجهزها بصوره معينه عشان في النهايه يحصل لي implantation للfertilized egg، وفي نفس الوقت ما يحصل لي عمليه بتاعت شنو slow للendometrium، يعني ما يحصل لي slough للendometrium او السايد عشان في النهايه يحصل لي pregnancy. بيبقى زي معناها البروجسترون very important to maintain the pregnancy، عشان نحافظ على البريجننسي لازم يكون البروجسترون موجود بمعدل طبيعي. قلنا الكوربس ليوتيم، قلنا ايلو جلانيولار ماس ذات ديفلوبس فروم اوفيريان فوليكل فولوينج ذا ريليس اوف ذا ماتيور اوسايت اند سيكريت بروجسترون، اللي هو قلنا ده الريمينينج بتاع الفوليكلز بيدينا في النهايه شنو البروجسترون. من التكنيكس او من التولز والابريتس المستخدمه في في الديتكشن او الدياجنوز اوف بريجننسي عندنا الالترا ساوند.
So an intrauterine gestational sac is visible at 4 to 5 weeks by vaginal scan and 6 to 7 weeks by abdominal scan. يعني الالتراساوند ممكن يكون عن طريق الفاجينا بيسموه الفاجينال سكان او عن طريق الابدومين اللي هو بنجيب البروب بتاع الالتراساوند بيخدوه مثلا في الابدومين فده بيسموه الابدومينال سكان. ففي الغالب الجستيشنال ساك في اليوتراين ممكن يكون فيزيبل في حاله الفاجينال سكان في الاسبوع الرابع للخامس، اما عن طريق الابدومينال سكان ممكن يبقى فيزيبل during the 6 and 7 weeks. A fetal heartbeat can be seen with a vaginal scan from 5 to 6 weeks and with abdominal scan from 6 to 7 weeks. يعني ممكن عن طريق الالتراساوند ممكن نشوف حركة نبض قلب الجنين، يعني كنت تشوف الحركة بتاعته. قلنا لو كان فيه صوت بيبقى دوبلر التراساوند، ليزر ذان التراساوند. فإحنا لما نقول هنا التراساوند معناه هنا قصدين شنو؟ الحركة. الهارتبيت كان بي سين ويز فاجينال سكان، في حالة الفاجينال سكان ممكن نلاحظ له في الأسبوع الخامس للسادس، أما during abdominal scan ممكن يكون في الأسبوع السادس لغاية الأسبوع السابع. ممكن في الفترة دي الفيتال هارت بيت بيبقى شنو visible with ultrasound. An intrauterine pregnancy is normally seen using a transvaginal scan at serum HCG levels of 1500 international units per liter. يعني الانترايترين بريجننسي ممكن نشوفه عن طريق الترانسفاجينال سكان في حالة إنه السيرم HCG يصل لمستوى 1500 انترناشونال بير لتر. عندنا الـ verification of date اللي هو تأكيد تاريخ الولادة. خلاص تأكيد تاريخ الولادة بيكون كيف. عندنا في مصطلح بيسموه الـ EDD أو الـ expected date of delivery. الـ expected date of delivery يعني نحدد يوم الولادة. اللي هو بيسموه الاكسبكتد ديت او اليوم المتوقع للولاده بيكون 200، ودايما بيكون فروم ذا لاست منستيريال بيريد. يعني في كالكوليشنز معينه بنحسب بيها الاي دي دي اعتمادا على اللاست نورمال منستيريال بيريد، وده اللاند مارك بتاع اللاست نورمال منستيريال بيريد. يعني لازم الفيميل تكون عارفه اللاست نورمال منستيريال بيريد بتاعها 200 عشان في النهايه يقدر اوبستريشن يحدد الاكسبكتد ديت اوف ديليفري 200. ميد بريجننسي ليس ريلايبل. يعني لو كان الفيميل ما عارفة اللاست منستيريال بيريود يبقى إذن هنا صعب إنه نقدر نحدد الـ EDD. Late pregnancy cannot be used for dating as the range of biological variability is large. يعني even في حالة الـ large pregnancy برضو unreliable إنه نحدد الـ EDD. يبقى إذا معناها very important item إنه الفيميل should know the last normal منستيريال بيريود. طيب في حالة نكون ما عارفين او تكون الفيميل ما عارفه اللاست نورمال منستيريال بيريود 200 كانت 200، المفروض نعمل شنو؟ طيب ممكن نعتمد على المورنينج سيكنس. يعني لو كان مثلا في نوزيا او فوميتنج فده دائما بيكون اباوت 6 ويكس. يعني لو كان الفيميل جاها مثلا النوزيا والفوميتنج يذاب، في الحاله دي ممكن نقول نعتبر انه البريجننسي الايج بتاعه 6 ويكس. Pregnancy test positive around 6 weeks. أو إذا البريجنسي عملت البريجنت ليدي عملت البريجنسي تيست وجا positive، في الحالة دي ممكن نعتبره as 6 weeks. Quickening اللي هو قلنا الـ female felt with fetal movement 16 to 18 weeks in multiprus and 18 to 20 weeks in primary gravida. Early scan is the most reliable test. ودائما أفضل إنه الفيميل تعمل شنو؟ Early scan اللي هو التراساوند سكان، سواء كان ابدومين ولا ترانسفاجينال سكان، من بدري على اساس انه نقدر نحدد شنو عمره، لانه عمر الجنين والوزن بتاعه ممكن يتحدد عن طريق الالتراساوند. اذروايز ممكن نعتمد على الاوسيفيكيشن سنترز ان اكس راي. خلاص لو بتدعم الى الاكس راي بعدك بيشوف الاوسيفيكيشن سنترز اللي هو الحته بتاعت اللونج بونز مثلا، لو ممكن يشوفوا تشيست، ممكن يشوفوا السكول ديفلوبمنت، يشوفوا الابر واللور ليمس اند سو اون. فدي برضو ممكن تدينا شنو، تورينا انه عمر الجنين كم. يعني فدي تكنيكس بنستخدمها في حالة شنو، في حالة الانسيرتينتي، لما يعني تكون الفيميل ما عارفة اللاست نورمال منستيريال بيريود، من خلال نقدر نحدد شنو الاكسبكتد ديت اوف ديليفري. And I think that is all about this lecture and thank you very much.